सही मेरे मन का ਚੰਗੀ ਮੰਦੀ ਉਹ ਚੰਗੀ ਮੰਦੀ ਜਗਾ ਤੂੰ ਨਹੀਂ ਮਰਦਾ।
ਜਾਨ ਹੁੰਦਾ ਹੈ ਪਰ ਮਰਦਾ ਯਾਰ ਨੂੰ ਯਾਰ ਦਾ ਮੁੰਡਾ ਕੀ ਕਰ ਬੰਦਿਆ ਚੱਲ ਚੱਲੀਏ ਮਦੀਨੇ ਨੂੰ ਚੱਲ ਚੱਲੀਏ ਮਦੀਨੇ ਬਾਲ
شان حضور دی وچ پوچھو کس دیوانے دی صدا Bye.
ਫਾਰੂਕ ਦੀ ਫਰਮਾਇਸ਼ ਕੀਤੀ ਉਸ ਦਾ ਸੈਸ਼ਨ ਬਾਅਦ ਵਿੱਚ ਕਾਫੀ ਤੇ ਹੁਣ ਕਿਉਂਕਿ ਚੁਗਿੰਦਾ ਦਾ ਸੈਸ਼ਨ ਚੱਲ ਰਿਹਾ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੈ ਜ਼ਰੂਰੀ ਸਮਝਣਾ ਕਰਨਾ ਹੈ
بس میری امت بس یہ سوچتے جو پیدا ہویا نہیں تے تالیاں کوما جڑیاں او گناہ کوئی بھی کرن والی شکل کوئی بندر بن گیا کوئی رچ بن گیا اے سارے دا کرم ہے کہ کے نہ کے اسی کرنے ہاں اللہ تعالی اپنے فضل اپنے محبوب دی مہربانی نال سارے دے مہربانیاں کر دین پے
کا ذکر کرے ذکر مصطفیٰ نہ کرے ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے میرے محترم جناب چودھری یاسر رحم تقی نظر اور میرے برادر چودھری عرفان صاحب چودھری گول صاحب دولہ بھائی اور دولہ بھائی نے جتنے بھی دوست ہیں انہیں نظر Yeah.
ਸ਼ਫਾਤ ਜਤਾ ਪੀਂਦੇ ਜੈ